أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. اللهم آنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين آمين. ما شاء الله. कुरान की तिलावत कुरान की तिलावत जो शख्स भी करेगा कुरान की तिलावत कुरान की तिलावत जो शख्स भी करेगा जो शख्स भी करेगा ईमान है हमारा ईमान है हमारा हमारा ईमान है हमारा रहमत से घर भरेगा ईमान है हमारा रहमत से घर भरेगा कुरान की तिलावत अल्लाह के नबी का
ارشاد پاک ہے دل، ارشاد پاک ہے دل، اللہ کے نبی کا ارشاد پاک ہے دل، ارشاد پاک ہے دل، قرآن پڑھنے والا قرآن پڑھنے والا، قرآن پڑھنے والا بھوکا نہیں مرے گا، قرآن پڑھنے والا بھوکا نہیں مرے گا، قرآن کی تلاوت جو شخص بھی کرے گا، ایمان ہے ہمارا ہمارا ایمان ہے ہمارا، رحمت سے گھر بھرے گا، ایمان ہے ہمارا۔ السلام علیکم۔